بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات بآواز بلند۔ عظیم عبادت دی قبولیت واسطے پھر صلوات دی تلاوت فرماؤ۔ دعا ہے خداوند کریم جملہ مومنین و مومنات دی عبادت قبول فرمائے۔ اللہ بانیان دا پرخلوص اہتمام قبول فرمائے۔ جتنے زن و مرد تشریف فرما ہن مالک، انہاں ساریاں نوں اسے سال کربلا و شام دے زوار بݨاوے۔ کہیں جھولی اچ پتر نہیں تاں اللہ وارث عطا فرما۔ کوئی بیمار ہن مالک شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ کوئی تنگ دست ہن مالک رزق وسیع عطا فرما۔ انہاں سارے دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ حکم ہے ذکر پاک شروع کروں۔ الحمدللہ، بڑی روحانیت والی مجلس، پرخلوص ماحول۔ بھاویڑی حکم ݙتا ہے پوری مجلس، ڈھیر سارے بھراواں حکم ݙتا ہے۔ پکی شاہ مردان تے پوری مجلس نہ پڑھوں تاں وت پڑھسوں کتھاں؟ میں مجلس جیویں میں حکم ملے شروع پیا کرداں۔ 2 محرم نوں میرے بادشاہ نے کربلا دی خاک تے رکھے ہتھ تے بنی اسد دے لوگاں دو ݙیکھ کے فرمیندن، افضل زمین کعبہ سے ہے میری کربلا۔ جوانیاں، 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 جوانیاں مارو، جوانی مارو۔ بسم اللہ جی۔ بسم اللہ، بسم اللہ۔ بابا جی، تہاݙے دادے نے کربلا دی خاک تے ہتھ رکھ کے انہاں نوں ݙیکھ کے فرمیندن، افضل زمین کعبہ سے ہے میری کربلا، میں جانتا ہوں اس کا شرف یا میرا خدا، بننے تو دو مزار یہاں مجھ غریب کا، پھر دیکھنا یہ خاک ہے یا نور کبریا۔ ہائے، ہائے، ہائے۔ جوانی مارو۔ بسم اللہ۔ پھر دیکھنا، تھوڑا آواز ݙیو بھائی، دور والا، دور والا آواز تھوڑا جیہا۔ پھر دیکھنا یہ خاک ہے یا نور کبریا۔ فرمیندن، یوسف نہ ہوگا پر یہیں بازار ہوئے گا، زوار آئیں گے، میرا دربار ہوئے گا۔ اے فرمایا 2 محرم نوں۔ ہݨ آ ڳئی 10 محرم۔ مرتجز دی زین تے سوار حسین۔ دعا فرمیسو بھائی، دعا فرمیسو۔ علی والا جلال حسین دے چہرے تے۔ ایویں خیام توں ٻاہر آ کے پہلے سڄے دید فرمائی نے، ول کھٻے نگاہ فرمائی نے، تے جن تے قاتلاں دا رش ہئی، حسین گھوڑا انہاں چا ولایا۔ تے قاتلاں دی ادھ اچ آ کے شبیر نے گھوڑے دے واڳاں روکیاں۔ نظر یمینا و یسار، سڄے کھٻے ݙیکھ کے تلوار کوں بلند کر کے اچے آواز نال فرمیندن، بے کس نہ سمجھو شیر الٰہی کے لال کو۔ جوانی مارو، جوانی مارو، جوانی مارو۔ بسم اللہ۔ جوانی مارو جی، جوانی مارو۔ بسم اللہ کر زندگی اڳلے۔ اچی آواز دے نال شبیر فرمیندن، بے کس نہ سمجھو شیر الٰہی کے لال کو، جبریل جانتے ہیں ہمارے جلال کو۔ نعرہ بلند فرمایا، اللہ اکبر۔ شبیر دا نعرہ بابا جی فوج تے بجلی بݨ کے کڑکے۔ پکی شاہ مردان دا عظیم مجمع، انیس دا غالباً شعر ہے، حسین دے نعرے فوج تے اثر کتنا کیتے۔ انہاں لکھے، غل تھا، غل تھا کہ برق گرتی ہے ہر زرہ پوش پر۔ ہک ٻئے کوں آہدن، بھاگو خدا کے قہر کا دریا ہے جوش پر۔ جوانی ماݨو، جوانی نصیب ہووے، جوانی نصیب ہووے۔ حیدری۔ کربلا دی تاریخ ودا لکھدا ہے حمید۔ ݙٹھس حسین دے چہرے دا جلال، رعب امامت توں حمید دا بدن کمبے۔ سامݨے آئے تے ایویں ہتھ ٻدھن۔ آہدے مولا، اڄ فجر دیاں بڑیاں تکلیفاں، بڑیاں تکلیفاں تہاݙے اتے آئین۔ چہرے تے اتنا جلال نہیں، پیاس ہی ودھ ڳئی، زخم ہی ودھ ڳئے، پریشانیاں ہی ودھ ڳئیاں۔ پریشانیاں دے باوجود تہاݙے چہرے تے ہݨ جلال کیوں ہے؟ پکی آلیو، میݙے امام نے پریشان وال چہرے توں ہٹائن تے حمید دے پاسے ݙیکھ کے فرمیندن، ہݨ چھیکڑی وار ݙکھیندا ہے پہلی مظلوم لڑائی۔ جوانی ماݨو، جوانی ماݨو، جوانی ماݨو، جوانی آونے۔ ہݨ چھیکڑی وار ݙکھیندا ہے پہلی مظلوم لڑائی۔ توڑے نور نظر گھن ڳئے اکبر عباس نے کمر نوائی۔ میں پتر ہاں حیدر صفدر دا، میکوں تھنڄ خاتون پلائی۔ وچ حشر دے حشر بپا ہوسی جݙاں تیغ شبیر چلائی۔ اوں آکھے، اتنے پیاسے زخمی لڑ سڳدن؟ بادشاہ فرمیندن، حمید، مینوں اس اللہ دی قسم جیندے قبضہ قدرت اچ ہے میݙی جند و جان، اڄ میں او تلوار چلیساں، اڄ میں او جنگ کریساں، اڄ میں لفظ بیعت نوں ایویں ختم کریساں، کہیں زمانے دے کہیں حکمران ساݙی آخری حجت دے آندیاں تک کہیں امام توں بیعت منگݨ دی جرات چا کیتی، بتول دا ݙودھ کیوں پیتا ہے؟ اس آکھے، ٹھیک ہے مولا، بس ݙکھاؤ جنگ۔ بادشاہ فرمیندن، اتنا جلدی جنگ نہیں۔ اے جتنے کھڑے نا کلمہ پڑھدن میرے نانے دا، تے میں نہ چاہندا میرے نانے دی امت جہنم وچ جائے۔ تے میں پہلے 9 لکھ نوں ݙیساں دعوت حق۔ حق دے راہ تے آ جاسن تاں پچھلیاں ساریاں معاف چا کریساں۔ انہاں آکھے، جے حق دے راہ تے نہ آئے تاں مولا ول؟ میݙے امام فرمیندن، جے حق دے راہ تے نہ آئے تاں ذوالفقار گھن آیا، چلیساں اونویں جیویں بابا چلیندا ہا۔ تساں ماحول بہت سوہݨا بݨا چھوڑے۔ امام حسین گواہ ہے۔ بابا جی، میں امام حسین گواہ ہے پڑھوں ہاں۔ ایہو جئے سوہݨے مجمع، اتنے مخلص عزادار نہ پڑھوں تاں ول کیں کوں سݨیسوں؟ امام حسین گواہ ہے۔ اس آکھیا، ٹھیک ہے۔ میݙے امام ابن سعد دے کول ہن۔ فرمیندن، سعد دا پتر، ہک منٹ اپݨی فوج کوں خاموش کر، میں انہاں نال بڑا ضروری اہم اعلان کرݨا ہے۔ اس آکھیا، اتنی بڑی فوج ہے، میں چپ کرا سڳداں؟ میݙے امام فرمیندن، فوج تیری، حکمران تو، اگر تو اپݨی فوج کوں چپ نہ کرا سڳدا، اجازت ݙیویں تاں میں تیری فوج کوں چپ کراواں۔ اس آکھیا، کراؤ۔ بھائی جان، اوندے ذہن تے آئی حسین ہک، اے ہے لکھاں دی تعداد، ہک بندہ اتنے لکھ توں کیویں چپ کریسی؟ ایں کتے کوئی پتہ ہی نہیں بھئی امام امام ہوندے جائے رنگ اچ ہی ہوئے۔ شبیر ہک ہتھ دراز کیتے، فرمیندن، خاموش، رک جاؤ۔ جتھاں کہیں دا ہتھ ہا، اتھائیں کھڑ ڳیا۔ جتھ قدم آئے، اتھائیں رک ڳیا۔ میݙا امام فرمیندے، اے عمر ابن سعد، اگر تیݙی ہووے قیامت دی زندگی، میݙی قیامت دی زندگی، اڄ دے دن توں لے کے قیامت دے دن تئیں تقریر کریندا رہواں، ماں پتر ای نہیں ڄایا جیڑھا زبان ہلاوے میں حسین ہاں۔ حیدری۔ جوانیاں ماݨے بھائی۔ یا علی۔ میݙے امام نے 9 لکھ نوں دعوت حق ݙتی۔ اوئے کلمہ پڑھدے ہو میرے نانے دا، جہنم وچ نہ جاؤ۔ میں زمانے دا امام ہاں۔ میں مباہلے والی بتول دا پتر ہاں۔ نانا مہر تے چا کے جیکوں ڳلیاں دی سیر کرائی، اوہ حسین میں ہاں۔ میرے سارے جواناں دا قتل ہور، میں زمانے دا امام ہاں۔ ابن سعد دو ݙیکھ کے فرمیندن، توں ہی میری ڳل سݨ۔ تیکوں میں دعوت حق ݙیوݨ آیاں۔ اڄ رات تئیں ݙٹھے، ساری فوج ݙٹھے، حر میݙے در تے ٹر کے آئے، اس معافی منگی، میں کریم ہی ہاں، کریم دا پتر ہی ہاں، میں اوکوں گزری ہوئی یاد نہیں ݙیوائی۔ اڄ نصیب جاڳدے تاں لعنت کوں چھوڑ ݙے، رحمت دو آ، ظالم کوں چھوڑ، مظلوم دو آ، آ تیکوں جاگیر جنت دا پروانہ ݙیواں۔ او کتے آکھے، بھئی اچھا کرو، درجات بلند ہوون۔ استاد ہوݨی فرمیندے ہن، جئیں ویلے بکواس کیتی اوں شقی، غیظ وچ آیا ولی ابن ولی، آہدے شامیو میں ہاں حسین ابن علی، ہݨ جے مقابل آ ونڄے کوئی جری، امت جد ہو میں شرمندہ رہیا، ہݨ تھی ونڄو ہوشیار میں آندا پیاں۔ حیدری۔ نیاز حسین ساتھ ݙیوے بھئی، ایکو کم کر، آواز تھوڑا جیہا دور والا کھولو نا۔ ایݙے وݙے مجمع دی دعا جھل، اڄ میں سید دی دعا جھل۔ حسین دا صدقہ رنگ لڳسی بھئی۔ زندگی ہووے۔ انہاں ݙیہاڑاں اچ محرم توں بعد انہاں چیزاں پڑھݨ دی آواز اچ گنجائش نہیں ہوندی۔ تہاݙی محبت اچ میکوں ایویں لڳدا ہے بالکل میں نہ محرم پڑھی کھڑاں نہ کوئی مجلس پڑھی کھڑاں۔ انہاں لکھیا ہے، شیر حق دے شیر کوں آیا جلال، آ ڳیا ہے میدان وچ حیدر مثال، پشت تے ہے حضرت حمزہ دی ڈھال، ہتھ دے وچ ہے تیغ شیر ذوالجلال۔ او فرمیندن، مچ ڳئی ہے وچ فوج دے ہلا چلی، ہک ٻئے کوں آہدن، ہیں اڳے ابن علی، ہݨ خود علی۔ ہتھ دے وچ بابے علی دی تلوار ہے، تلوار دا کیا حال ہے؟ انہاں لکھیا ہے، ہتھ دے وچ غصے کولوں تھڑکݨ لڳی، گاہ لڳی ٹمکݨ تے گاہ بھڑکݨ لڳی، روح شامیاں دی جسم وچ پھڑکݨ لڳی، گویا کہ گھنٹی موت دی کھڑکݨ لڳی۔ میرے امام فرمیندن، پسرے سعد، نہیں، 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 مل کے نعرہ حیدری۔ سعد دا پتر، میرے صبر کوں پئے سمجھدے ہو کمزوری، تاں میں ݙسݨا چاہناں کمزور نہ، صابر ہاں۔ اس آکھے کیویں؟ توں کلھا ہیں، میرے کول اتنی فوج، اتنے گھوڑے، اتنے شتر۔ میرے امام فرمیندن، اگر آکھیں تیرے گھوڑاں کوں حکم ݙیواں، شیر بݨ کے تیری فوج کوں کھا ونڄن، میں حسین پھرداں۔ حکم ݙیواں تیرے سارے اٹھ ہاتھی بݨ کے تیری فوج کوں لتاڑ کے مکا چھوڑن، میں حسین پھرداں۔ حکم ݙیواں سارے تیر سپ بݨ کے تیری فوج کوں مکا چھوڑن، میں حسین ہی پھرداں۔ لیکن انج نہ کرݨا چاہندا۔ اے نخالہ تائیں میݙا لنک آئی۔ ہݨ نیاز حسین توجہ۔ ہک علم اتنا سب کیتے نے، ہک اوں کنارے تے، ہک آدھی۔ فرمیندن، اے ہن لیکاں، توں بݨا لیکے تے فوجاں دیاں صفاں، توں کر ایک دو تین، میں کرینداں نعرہ تکبیر بلند۔ 12ویں میل تائیں ہے میݙا آخری نشان، 12ویں میل تائیں بݨا فوجاں دیاں صفاں، جتنیاں صفاں، جتنے ہزار دی صف، جتنے ہزار صف بݨا، میں امام دا وعدہ ہے، توں ایک دو تین کریں، میں نعرہ تکبیر بلند کریساں۔ 12ویں میل تک ہک فوجی لیکا کراس چا کرے، بیعت اڄ لکھساں، اڄ۔ جوانیاں ماݨو، جوانیاں ماݨو۔ انہوں صفاں پیاں بݨدیاں بھائی۔ بابا جی دعا فرمیسو۔ انہوں میرے امام نے ذوالفقار کوں بے نیام کیتا۔ بابا جی چار شعر پڑھداں میں، کݙاں کݙاں پڑھداں، شاید پکی تے کݙاں پڑھے ہوون، استاد ہوݨی پڑھدے ہن، ایویں سامݨے گھنن۔ فرمیندن ذوالفقار، ٻولیے جی سردار۔ فرمیندن ݙسا، میں لڑاں تاں میݙا ساتھ ݙیسیں؟ امام دے ہتھیں تلوار ایویں تڑپی ہے تے تلوار اچوں آواز ہے، میکوں ہئی امید شبیر دے ہتھ وچ سارا زور ݙکھیساں۔ جوانی مارو، جوانی مارو۔ حیدری! بسم اللہ، بسم اللہ جوانی مارو۔ تلوار ٻولی تے آہدی ہے، میکوں ہئی امید شبیر دے ہتھ وچ سارا زور ݙکھیساں۔ احد بدر تے خیبر دے کل نقشے یاد ݙیویساں۔ خون لعین دے پیوݨ دی اڄ ساری سدھر لہیساں۔ ہݨ ݙیکھ گھنیں کجھ دیر تئیں میں اتھ چمکار مریساں۔ امام فرمیندن، 12 میل تے جو وعدہ پئی کریندی، کیا 12ویں میل تک پہنچ ویسیں؟ میݙے بابے دے زمانے تاں 70 گز ناویں بݨدی، ذوالفقار ٻولیے۔ ٻولے کیویں نہ، ٻلواوݨ والے جو حسین آئے۔ آہدی ہے مولا 70 گز، واقعی سچ ہے۔ تہاݙے بابے دے زمانے میدان جنگ اچ بݨدی ہم 70 گز۔ اے میݙی لمبائی دی حد نہیں، آخری انتہا نہیں۔ 70 گز ہئی تہاݙے بابے علی دے گھوڑے دی رفتار دی نسبت نال۔ میݙی اپݨی مرضی ہے، میں جتنی ودھ ونڄاں، جتنی گھٹ ونڄاں، مینوں بندیاں نہیں بݨایا، مینوں اللہ بݨائے۔ مولا جیڑھا اڄ والا جنگ ہے، نہ علی دی مرضی، نہ علی دا گھوڑا ہے۔ جنگ ہووݨے تہاݙی مرضی، چلݨے تہاݙے گھوڑے دے نال۔ 2 منٹ ݙیو، تہاݙے گھوڑے نال دو ڳلاں کراں، میکوں پتہ چل جائے 70 توں ودھاں یا گھٹاں۔ امام فرمیندن پچھ لے۔ تلوار ٻول کے آہدی ہے، گھوڑا ݙسا، رفتار کتنی ہے؟ علی دے زمانے میکوں 70 گز بݨنا پوندا ہئی۔ میں ودھ ہی سڳدی ہاں، میں گھٹ ہی سڳدی ہاں۔ اڄ چلݨا ہے تیݙے نال، رفتار ݙسا۔ گھوڑا تلوار دے پاسے ݙیکھ کے آہدے، میݙی رفتار پچھی ہے تاں میݙی اے رفتار ہے، پھر جاؤں مثل حکم خدا کائنات میں۔ اوئے ہوئے۔ جوانی ماݨو، جوانی ماݨو۔ حیدری! بسم اللہ، جوانی ماݨو۔ بسم اللہ کراں، جوانی ماݨو میرا ویرو۔ جے رفتار پچھی آئی، تاں میݙی اے رفتار ہے۔ پھر جاؤں مثل حکم خدا کائنات میں۔ زمین ݙو ݙیکھ کے آہدے، پر کیا کروں کہ باگ ہے صابر کے ہاتھ میں۔ حسین میݙے واڳاں چھوڑ ݙیون، وعدہ پیا کریناں، خیبر، خندق، احد، بدر، حنین، انہاں سارے جنگاں دے اڄ اتھائیں نقشے نہ بھلاواں، تطہیر دی چادر تے جو کیوں کھاندا ریہاں۔ بسم اللہ، جوانی ماݨو۔ بسم اللہ کراں۔ ہݨ میݙے امام مطمئن ہو ڳئے۔ ہݨ ݙٹھے نے گھوڑے ݙو۔ فرمیندے، رہوار، جی سردار، توں ہی ݙسا، میݙا ساتھ ݙیسیں یا نہیں؟ امام دے قدماں اچ گھوڑے رکھے سر، آہدے، تہاݙی دستار امامت دی قسم، تہاݙے بابے علی دے گھوڑے دے متعلق مشہور ڳل ہے جو منٹاں توں ہی پہلے مدینے چوں خیبر آیا ہا، تساں امام او انصاف کراہے، اس کرݨا ہا فاصلہ طے۔ نہ او لڑݨا ہئی، نہ او پیاسا ہئی۔ اڄ میں فاصلہ ہی طے کرݨا ہے تے میں لڑݨا ہی ہے، تے لڑݨا انج ہے۔ تہاݙا بابا علی مینوں داد ݙیسی، پکی شاہ مردان دے عزادارو۔ میݙے امام فرمیندن، گھوڑا، لڑݨا تاں میں ہے، کیا توں وی لڑݨ تے جُڑ ڳئیں؟ امام دے قدماں اچ گھوڑے سر رکھے، قدم چم کے آہدے، جݙاں نخیلہ تے پہنچ ونڄاہے، تلوار دے مارے ہوئے ڳݨاہے، میݙے سنبھاں دے لتاڑے ہوئے ڳݨاہے۔ لیکن مولا، ہک گزارش ہے، ہک عرض ہے، جیڑھی ہتھ تے چائی کھڑے ہو، اے ہے تہاݙے بابے دی تلوار، میں ہاں تہاݙا رہوار۔ مولا، تساں تاں ݙیوݨے آرڈر تے کم کرݨا ہے تلوار تے میں رل کے۔ مولا، 2 منٹ ݙیو، تہاݙے بابے علی دی تلوار نال دو ڳلاں کراں۔ درجات بلند ہوون استاد ہوݨی، انہاں دی ذاکری دا لفظ بلفظ تہانوں یاد ہے۔ میݙے امام فرمیندن، گھوڑا اجازت، گھوڑا ݙٹھے تلوار ݙو تے آہدے، رہوار آکھے تلوار کوں سݙ، میں چلدا ہاں، توں چلدیں یا میں چرخ۔ جیو بھائی، جیو بھائی۔ رہوار آکھے تلوار کوں سݙ۔ حیدری۔ بسم اللہ۔ رہوار آکھے تلوار کوں سݙ، میں چلدا ہاں، توں چلدیں یا میں چرخ تے سنبھ رکھ ٹرداں، توں بݨ دلہن موت مچلدی یا۔ آہدے نہیں وقت حجاب اتار کے گھنڈ، ہر دشمن دے سنگ رلدی یا۔ بݨ کار قہار دی ندی تار، یمین یسار اچھلدی یا۔ آہدے بݨ بدلاں دے وچ رات گرج، ایں دل وچ بھا بݨ ٻلدی یا۔ جیں جا دا جو ماحول ݙیکھے، اوہی رنگ دا روپ بدلدی یا۔ کر مچھلی ٻیرے ناریاں کوں، وچ تیل عذاب دے تلدی یا۔ دربان قضا تے قدر دا بݨ، ہر دشمن دا در ملدی یا۔ جتھ خون دی کمی کمر جھکا پی، تازہ خون سنبھلدی یا۔ ہوئے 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 ہوئے۔ جوانی ماݨو، جوانی ماݨو۔ حیدری۔ کیونکہ تلوار سدھی نہیں ہوندی، تلوار نوں انج خم ہوندا ہے۔ خم پوندا ہے ضعیف نوں یا مریض کوں۔ مریض ہووے یا کوئی ٻڈھڑا ہووے نا، خون دی کمی ہووے، کمی دی وجہ توں کمر جھک ونڄے، او سامݨے تلوار دی تصویر لڳی ہوئی۔ ݙیکھو، سامݨے کپڑے تے نظر آ رہی ہے، اے سدھی نہیں، اے خم ہے۔ خم پوندا ہے ٻڈھڑے کوں یا کوئی مریض ہووے، خون گھٹ ونڄے، ڈاکٹر لیندن خون دیاں بوتلاں۔ گھوڑے ݙٹھے تلوار دی کمر جھکی ہوئی، گھوڑا آہدے ݙتو خون دی کمی، کمر جھکا پی، تازہ خون سنبھلدی آ۔ ہائے ہائے ہائے۔ جوانی ماݨے، جوانی ماݨے۔ بسم اللہ۔ گھوڑا دے گل غنچے شاخ خبیثاں دے، چݨ تلیاں ہیٹھ مسلدی آ، نپ چھوٹے موٹے جھوٹے ݙوٹے ملک الموت توں گھلدی آ۔ تھیوے ہنس کبک چکوی حیران، چل چال توں اوچیں چلدی آ، سکھ سکھ دے چنگاں مل پئے نی، پر چکی ݙاڈھا ݙلدی آ۔ پر اڄدر عصا موسیٰ دا، فرعونی نانگ نڳلدی آ، کر صاف صفے ملعوناں دے، ہر صف دے پار نکلدی آ۔ خیال کریں جیڑھا نام حسین دا دم مارے، بس پھردے سڑدے ٹلدی آ۔ بسم اللہ۔ حیدری۔ علی، علی۔ علی، علی دی آواز پکھی شاہ مردان کوچ ونڄے۔ تاں مست قلندر علی، علی۔ سب دا دامن علی، علی۔ سب دا لیڈر علی، علی۔ علی، علی۔ علی، علی۔ علی، علی۔ مست قلندر علی، علی۔ مست قلندر علی، علی۔ پوری طاقت نال میرے بلند کر دے۔ نعرہ حیدری۔ جوانی مارے والا بھی۔ جیڑھا نام حسین دا دم مارے۔ اتنے تک تاں ہر ویلے پڑھدے ہیں۔ تھوڑا جیہا جملہ اڳاں سݨاواں۔ بادشاہ فرمانا، سعد دا پتر، میں تیار ہاں، توں جھنڈی دا اشارہ کرݨا ہی کر، ایک دو تین کرݨی کر، تیکوں ہݨے پتہ لڳسی جو حسین کون ہے۔ اے ملعون وی جھنڈی دا اشارہ کرݨ لڳے، ایک دو تین۔ زمانے دے بادشاہ نے زین اچ گرج کے فرمائے، اللہ اکبر۔ میں وی ہک منٹ دی سہی کڈھ گھدی ہے، تساں وی کڈھ گھدی ہے۔ بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، دسے ذوالجناح دی جݙاں زین دے وچ کمر بنھ کے دسیاں دا سلطان ٻیٹھا۔ جوانی ماݨو، جوانی ماݨو جی، جوانی ماݨو۔ بسم اللہ۔ دسے ذوالجناح دی جݙاں زین دے وچ کمر بنھ کے دسیاں دا سلطان ٻیٹھا۔ گھدا جمپ گھوڑے مقام نخیلہ تے رکھ دید بی بی the دلجان ٻیٹھا۔ چلی تیغ پیاسے دی جئیں ویلے یارو، جہنم دا در کھول دربان ٻیٹھا۔ خدایا بچا گھن جلال ہاشمی توں، آکھے خلد والاں دا نگران ٻیٹھا۔ اچھا، گھوڑا ڳئے نخیلہ تے، ݙٹھا ڳئے تاں سر ہن لیکے دے پار، دھڑ ہن پچھاں۔ انہاں واپسی حملہ ہے تے خیمے دے وچ، عمر ابن سعد دے خیمے وچ حسین نیزہ مارے۔ ایک کمینہ ٻاہر آئے، امام دا چہرہ سرخ ݙٹھس، ایندا بدن کمبݨ لڳے۔ حسین میکوں مریندن۔ بادشاہ فرمیندن، میں تیکوں سݙے، سݙ کے دھوکا نہیں کرݨا، ساݙی ذات دا کم نہیں۔ تیݙے کول ڳالھ پچھداں، اے پاݨی تہاݙا یا ساݙا ہے؟ اس آکھے، فوج میݙی، پہرا میݙا، دریا میݙے قبضے۔ بادشاہ فرمیندن، تیݙے دریا دی لوڑ نہیں، تیݙیاں مشکاں دی لوڑ نہیں، اوں دریا دے پاݨی دا ہک گھٹ پلا، اتھائیں بیعت لکھ ݙے۔ او ݙٹھے ایویں فوج دو تے آہدے، جلدی ونڄو، او میݙے خیمے چ مشک پئی۔ جیڑھی ڳالھ نہیں منیندا، پیاس دی وجہ توں منیندن، پاݨی گھن آؤ۔ فوجی آندے ݙیہدن، مشک تاں ہے، ایویں لڳدے جݙاں دی بݨی ہے پاݨی نہیں آیا۔ ݙوجھی مشک خالی۔ جھڑک ݙیکھ کے آہدے، کمینے، او دریا پیا وہندا ہے۔ دریا تلا۔ شبیر فرمیندن، فوج کوں جھڑک نہ ݙے، اتھائیں دریا اچ ݙکھا چا تاں بیعت لکھساں۔ او آکھے، کݙاں دریا ہی مکے؟ میݙے بادشاہ فرمیندن، میں زمانے دا امام ہاں، قیامت تئیں اگر تیݙی زندگی ہووے، تیز رفتار گھوڑے تے چڑھ کے کائنات دے چپے چپے گھوڑا بھڄا، تیکوں پاݨی دا ہک قطرہ لبھ ڳیا، حسین بݨیا کیوں ہے؟ اوں آکھیا، میں ہݨے گھن آنداں۔ اے ٹر پئے، اے دریا پیا وہندا ہئی، مݨ تے آ کھڑے، ہر پاسے ݙیہدے، جتھاں پاݨی دیاں لہراں ہن، اتھیں ریت دے ٹٻے۔ واپس ولے، شرمسار نگاہ زمین ݙو ہے، آہدے دریاواں دا پاݨی مک ڳئے، میݙیاں مشکاں مک ڳئین۔ شبیر اپݨے قدماں دی ادھ اچ مارے نیزہ۔ ہائے ہائے ہائے، ایویں نیزہ مارا نے تے ہک کوثر دا چشمہ جاری تھئے۔ بادشاہیں دے پاسے ݙیکھ کے فرمیندن، میݙو ݙیکھ، حاکم ہوں میں سب خلق خدا ہے میرے تابع، میں باب اجابت ہوں دعا ہے میرے تابع، مختار قدر ہوں میں قضا ہے میرے تابع، آتش بندش میری محکوم ہوا ہے میرے تابع، قبضہ ہے میرا خاک کے ہر گنج نہاں پر، جاری ہے میرا حکم رواں آب رواں پر۔ آتش کو جو دوں حکم ابھی سب کو جلا دے، ہل ہل کے زمیں خاک زمانے کی اڑا دے، ہستی کے چراغوں کو ہوا دم میں بجھا دے، نوح کا طوفاں بن کے عالم کو ڈبا دے۔ ہستی ہو نہ پستی، نہ مکیں ہو نہ مکاں ہو، اعصار اذا زلزلت الارض عیاں ہو۔ گرج کے فرمیندن، گر چاہوں تو امکاں کے نظاروں کو بدل دوں، اجرام کے ان رہگزاروں کو بدل دوں، ماحول کی کشتی کے کناروں کو بدل دوں، بہتے ہوئے دریاؤں کی دھاروں کو بدل دوں۔ ارشاد میں مامور ہوں، مجبور نہیں ہوں، زہرا ہے صدف جس کا میں وہ درِ ثمیں ہوں۔ قدماں اچ پیا وہندا ہے پاݨی۔ عمر ابن سعد ݙیہدے اپݨی خالی مشک دو تے حسین دے قدماں اچ وہندے پاݨی دو۔ اڄ سارا جنگ میں جھنڈیر صاحب دے اڳلے چند شعر پڑھدا بہر دے، اس واسطے میں شروع کیتے۔ اے ہے خالی صراحی۔ میݙے امام ایندے ہتھوں مشک کھسی ہے۔ او مشک خالی آلا شبیر ہتھ چا کیتے بلند۔ اس آکھے، پاݨی تیݙے قدماں اچ، اے خالی صراحی، چا کے کریسو کیا؟ میݙے بادشاہ فرمیندن، میں 9 لکھ کوں ݙسینداں جو میں کون ہاں۔ اس آکھے، کیویں؟ میݙے امام فرمیندن، ہݨے ایویں ہتھ بلند، وہندا ہویا پاݨی امام دے قدماں اچ۔ میݙے امام پسر سعد دے پاسے ݙٹھے تے فرمیندن، عمر نہ عمر تے بھروسہ رکھیں ہا، ہیوی نقشبر آبِ زندگانی۔ توجہ بھائی، توجہ بھی آل حسین۔ اسیرِ قفس مرغ راسی نہ ہرگز، اے سیلانی پکھڑو نہ نت آشیانی۔ سکندر دی اسکندری کتھے ناداں، تے کتھ کسریٰ قیصر دی شوکت شاہانی۔ بھلا شاہ عجم جاہ سلطان ٹر ڳئے، تھئی خاک وچ خاک نوشیروانی۔ کیندے نانے دا نام اذان دے وچ، او پنج وقت گھندے اے ظلمت دے بانی۔ کیندا پیو ہے عرفان وحدت دا زینہ، اتے امڑی خیر النساء جنانی۔ مکاواں، مقصد تے آواں۔ شبیر فرمیندن، ݙساواں تیکوں، تیغ چاواں تے چمکاواں، لشکر دے سر برق قہرِ ربانی۔ یا ݙیواں حکم بݨ کے طوفان نوح، غرق جڳ کوں کرے ایں صراحی دا پاݨی۔ ہائے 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 ہائے۔ ہائے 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 ہائے۔ یا ݙیواں حکم بݨ کے طوفان نوح، غرق جڳ کوں کرے ایں صراحی دا پاݨی۔ میݙے امام فرمیندن، ہے ارشاد نانے محمد دا ایویں، نہ جیتی ہوئی بازی ہارے حسین۔ توڑے سارا جڳ تیکوں مارݨ تے تل ڳئے، نہ توں ہرگزا کہیں کوں ماریں حسین۔ لڑدا ودا ہئی، پاسے نال ہئی ماں دا روح موجود۔ آکھ کے ٹرا ہئی نا 28 رجب کوں، اماں میکوں کربلا ضرور ملݨ آویں۔ اماں میݙے زخم آ ݙیکھیں۔ اماں میݙے سوہݨے سوہݨے جوان کٹھے ہوئے آ ݙیکھیں۔ بسم اللہ کرو۔ بابا آغا حسین مرحوم، آغا علی حسین قبلہ دے چاچا مرحوم، او ہک لفظ آہدے ہوندے ہن، جݙاں ݙکھ ویڑھ ونڄن نا، وت ماواں یاد آندیاں۔ ہک کمینے مارے تیر، جیویں زین اچ ٻیٹھا ہئی، تیر جو لڳے، ہکل ماری اس، اماں، اماں تیݙے بابے دے امتی میکوں مریندن۔ پکی آلیو، امام امام ہوندے، بھاویں جیڑھے رنگ اچ ہی ہووے۔ تریجھا ہئی یا چوتھا حملہ ہئی، تلوار نیام اچ چا پاتی نے، گھوڑا اس پاسے ویندا پئے نا، واڳاں ایں ول آیاں نے۔ حیوان پچھے، تھک پئے ہو تاں عرش تے گھن ونڄاں؟ فرمیندن، میݙے عرشاں تے ونڄݨ دے موسم گزر ڳئے۔ گھوڑا آہدے، جے نکھڑی یاد آئی نے تاں مدینے گھن ونڄاں؟ فرمیندن، جے ونڄݨا ہوندا تاں میں ادھ رات ویلے ٹراں کیوں ہا؟ گھوڑا آہدے، تے فوج اتھاں، تہاݙے پتراں دیاں لاشاں اتھاں، تہاݙے بھیݨیں دے خیام اتھاں، تساں میݙی واڳاں کن پئے ولیندے ہو؟ ٹھڈا ساہ بھر کے فرمیندن، میں توڑے زخمی ہاں، میں ہاں واتی امام۔ میݙی ہک اکھ صرف بھیݨ دے پردے تے لڳی ہوئی ہے، ݙوجھی اکھ نگاہ امامت نال ساری کائنات کوں پئی ݙیہدی ہے۔ یمن دے ملک اچ دریا ہے، دریا دے کنارے تے ہک میݙی کنیز کپڑے ٻیٹھی دھوندی ہئی۔ اوندی 7 سالاں دی ٻچی چائی کھڑی ہے 6 مہیناں دا بھرا۔ تے او ٻچی دے ہتھوں جو بھرا چھٹے تے دریا چ لڑھے نا، تے او آکھے، اماں میݙا بھرا مر ڳئے۔ ماں آہدی ہے، تیݙا مر ڳئے، حسین تاں وسدا پئے۔ میں وسدے حسین کوں سݙیندی ہاں، تیکوں ہݨے میں مویا بھرا جیندا ملے۔ بادشاہ فرمیندن، اوکوں تاں پتہ نہیں نا جو حسین کتھ پیا لٹیندے۔ اوں منہ کیتے مدینے دو تے آکھیس، شالا علی اکبر جیوی۔ میݙا مویا پتر میکوں جیندا ملا۔ میں بسم اللہ۔ منہ کیتس مدینے دو تے آہدی ہے، شالا اکبر جیوی۔ میکوں مویا پتر جیندا ملا۔ فرمیندن، میݙے اکبر دا اتنا سوہݨا ناں چائس۔ میݙیاں کھڑیاں روون، بے شک روون۔ پہلے اوکوں جیندا ملیساں، ولا اتھائیں سجدہ ہی ݙیساں تے زمانے کوں ݙسیساں بتول دا پتر ہاں۔ گھوڑا فوجاں چ غائب ہو ڳئے، جیویں دائی کھڑی ہئی قنات دے ٻاہروں، اندر کھڑی ہئی عالیہ، کیݙا پردہ پیارا ہئی۔ سکا بھرا دا اے حال ہئی تے قنات توں ٻاہر واتی نہیں آئی۔ میں صدقے تھیواں۔ دائی آہدی ہے، بی بی، نظر نہیں آندا۔ 9 لکھ جو ودے مریندے ہانے، کتھائیں لہہ ڳیا ہوسی۔ بی بی آہدی، اماں میݙا دل نہیں منیندا، حالے لتھا نہیں۔ اماں ݙیہدی راہویں۔ دائی ہر پاسے ݙیہدی کھڑی ہے، فوجی حیران، اتھاں اے منظر۔ انوں اے دریا پیا واہندے، پار آلی مݨ توں مدینے چوں راہ پیا آندے، ٻچی کھڑی ہے ایں مݨ، ہک گرد اٹھی ہے، گرد پھٹی ہے، ٻچی ݙٹھے گھوڑا ہے، جیکوں سارے تیر لڳے ہوئے۔ ہک سوار ہے، جیکوں سارے تیر لڳے ہوئے۔ ایویں گھوڑا دریا اچ ترا نہیں، دریا دی سطح تے بھڄݨ لڳ ڳئے۔ ٻچی ماء دو دوڑی، اماں، اماں اے کون ہے؟ اماں ݙیکھو نا، گھوڑے تاں دریا وچ تردن۔ اماں دریا تے بھڄدا آندے تے ہے گھوڑا ہی سارا زخمی۔ اے مئی انہیں ٹر پئی ہے، سامݨے اے انج کھڑ ڳئی ہے۔ دنیا دے ظلم دا نشانہ، اتنے زخم ہی نہیں، مریندے رہے نہیں، چھڑاوݨ والا کوئی نہ نہیں۔ اے مئی آہدی ہے، کون ہے؟ میݙے امام فرمیندن، تساں سݙا کیکوں ہئی؟ آہدی ہے، میں تاں سݙے علی اکبر دے بابے کوں، غریب آہدے اوہو پترا مویا میں ہاں۔ آہدی ہے، مولا تہاݙا اے حال کئیں بݨائے؟ عباس گھن ڳئے؟ سید آہدے، عباس مرا کے آ ڳیاں، ݙسا سݙا کیوں ہئی؟ آہدی ہے، مولا او میݙا پتر دریا اچ پیا تردے، مر ڳیا ہوسی۔ امام او میکوں جیندا ملاؤ، علی اکبر دا صدقہ منگدی ہاں۔ میں آہدا ہاں صدقہ علی اکبر دا منگے تے حسین ݙیوے نہیں؟ آہدے بی بی گھبرا نہیں، اپݨے مرائی کھڑاں، تیݙا ہݨے جیوینداں۔ اے زخمی انگل دا اشارہ کیتا، یا خضر نبی کوں حکم ݙتا، اے ٻچہ واپس کر۔ اے ٻچہ تردا پیا ہئی نا، اے مݨ دو ول پئے۔ مݨ نال آ لڳے، ماء جو ہئی بھڄ پئی ہے۔ ماء چیندی ہئی، ماء چمدی ہئی، حسین روندا ہا۔ ماء چمدی ہئی، غریب آہدا ہئی، ہائے او میݙا مس نانا۔ ماء چمدی ہئی، غریب آہدا ہئی، ہائے او میݙا نانے دیاں شکلاں والا۔ شالا ہے قبول ہووے، شالا ہے قبول ہووے۔ مالک امام حسین دا واسطہ ہی، عزاداراں دے آنسواں دا واسطہ ہی، انہاں ساریاں کوں ایں سال اتنا رزق چا ݙیویں، اپݨیاں دھیاں بھیݨاں گھن ونڄن کربلا، تے ونڄ ݙسن دھیاں کوں، اتھاں کھڑی ہئی بھیݨ، اتھاں مریندا رہ سکا بھرا۔ کوئی کتنے حوصلے آلی بھائی جان بھیݨ ہئی، مریندا ہی ݙیہدی رہی ہے تے ٻاہر ہی نہیں آئی۔ ماء چمدی ہئی، حسین روندا ہئی۔ او بھائی، ماء چمدی ہئی، حسین روندا ہئی۔ جوانی ماݨے میݙا ویر ہݨ۔ اے مائی آہدی ہے، میݙے پیار تے پئے روندے ہو، مولا میں پیا حوصلے نال میݙا ویر ہݨ۔ شالا جوانی ماݨے، شالا ٻچے جیونی، بھراواں دے جوڑ سلامت رہنے۔ میݙے پیار تے پئے روندے ہو تاں میں پیار نہ کریساں۔ شبیر فرمیندن، تیݙے پیار تے نہ پیا روندا، تیݙے پیار کوں ݙیکھ کے ہک ٻئی لٹی ہوئی یاد آ ڳئی ہے، جیندی پینگھے دی رونق ہی مک ڳئی ہے، جیندی جھولی دی رونق دفنا کے آیاں۔ اے پتر سنبھال، میݙیاں بھیݨیں تھک پئین۔ اچانک آواز آئی ہے، میں غریب ہاں۔ بی بی آہدی اماں ونڄ ݙیکھ، آواز حسین آلی ہے۔ فضہ آئی ہے تاں حملے دی تیاری پیا کریندا ہے۔ فضہ ونڄ ݙیکھ غریب کیویں لڑدا ہے۔ او جوانو، فضہ ہر حملے دے بعد ݙسیا، بھرا لڑدا ودائی۔ آہدی ہے، اماں زخمی تاں ݙاڈھے۔ فضہ آہدی ہے، بی بی بدن تے جان نہیں جتھاں زخم نہ ہووے۔ اتنے تئیں حملہ ستواں مکا ہے، فضہ ماتم شروع کیتا ہے۔ اماں کیا بݨ ڳئی ہے؟ رو کے آہدی ہے، ودا اوکھا زینت اللہ دا مسافر کربل دا، ودا اوکھا زینت اللہ دا مسافر کربل دا، ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر۔ پڑھ بھائی، پڑھ بھائی۔ شالا بچے جی، شالا بچے جی، بسم اللہ۔ جوانی ماݨے، ودا اوکھا زینت اللہ، جوانی ماݨو۔ ودا اوکھا زینت اللہ مسافر کربل دا، ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر کربل دا، ودا تلیاں ٹیک۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی۔ 17واں قدم آ، ذوالجناح کوں پتہ لڳے میݙی زین برباد ہے۔ جیویں بھڄدا ویندا پچھاں تے ول پئے، نال آ کے پہلے ڳوݙی لائی، ول پاسا لائس، آہدا آ چڑھ آ، بھیݨ سݙیندی ہئی۔ سید آہدے پاسا لا کے میݙو تر تر ݙیہدا کیوں ہے؟ آہدے ویلا یاد آ ڳئے، تہاݙا ہی بچپن ہا، میݙا ہی بچپن ہا۔ جݙاں پہلے پہلے میݙی زین تے چڑھاوے، تیݙی ماں چادر ہی چا گھلائی ہئی۔ آہدی ہئی چا کھڑا، میݙے ٻچڑے کوں آرام نال لہاوے۔ میں بھڄدا ویندا ہے، میݙی زین توں لہہ ڳئے ہو۔ ہݨ چڑھ آ۔ سید آہدے میݙی مک ڳئی ہے۔ توں خیمے ول ونڄ، میݙے حرم، میݙیاں بھیݨاں، میݙیاں کنیزاں، میݙیاں دھیاں پچھسن حسین دا کیا حال ہئی۔ ہک ہک کوں آکھیں، زخمی پیا آہدا نے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد رہے، ایہا ملت لوائے تساں سفر ہے، جݙاں کسے دا ݙکھائے نہ ٻہے۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ یا حسین، او میݙی شام آلی سیݨ، او میݙی شام آلی سیݨ، بھرا دا پرسہ گھل۔ رو کے فرمیندن، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرے، جݙاں پاݨی پیوائے۔ اے ایہا ملت لوائے تساں سفر، اے جݙاں کسے دا ݙکھائے نہ ٻہے، ایہا وے تہاݙا قدم نہ ٻاہر ساندا مسافر کربل۔ حوصلے نال بابا، حوصلے نال بابا۔ جوانی ماݨے، بسم اللہ، جی میݙا ویرو، جی میݙا ویرو، جی میݙا ویرو، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرائے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد رہے، ایہا ملت لوائے تساں سفر ہے، جݙاں کسے دا ݙکھائے نہ ٻہے، ایہا وے تہاݙا قدم نہ ٻاہر ساندا مسافر کر۔ سید آہدے گھوڑا ہک دفعہ، جی میݙا ویرو۔ جݙاں پاݨی پیوائے میکوں یاد کر، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کر، ایہا ملت لوائے تساں سفر، جݙاں کسے دا ݙکھائے۔ متھے توں وال ہٹائن، اپݨے خون نال انگل تر کیتی، گھوڑے دی پیشانی تے لکھے، عالیہ ٻاہر نہ آویں۔ او میݙی پردہ دار بھیݨ، میݙی زندگی تیݙا قدم ٻاہر نہ آوے۔ گھوڑے خیمہ دو ٹرائے، وت شبیر آکھے، میں غریب ہاں، کنوں تیر آئے، کنوں پتھر آئے۔ پکی شاہ مردان آلیو، شالا بھراواں دے جوڑ سلامت رہن۔ اوکھے ویلے بھرا یاد آندن، ہک کمینے ترے پھلا تیر حسین دے پہلو وچ مارے۔ حسین سڄی تلی زمین تے چا ٹیکیے، ولا ہکل ماریے، ہر پاسے مددگاراں دو نظراں کریندا ہاں، ہر پاسے مددگاراں دو نظراں کریندا ہاں، غازی دے ناویں سید ہکلاں مریندا ہاں، غازی کر بھائی۔ ہائے حسین، ہائے حسین، جوانی ماݨے، جوانی ماݨے، ہر پاسے مددگاراں دو نظراں کریندا ہاں، غازی دے ناویں سید ہکلاں مریندا ہاں، لاشاں دو ݙیکھ ݙیکھ کے آہیں بھرے۔ ترے دفعہ ڳن عباس، میں کلھا پیا مریناں۔ دروازے تے پردہ دار کھڑے ہن، وݙی بھیݨ دی ہکل آئی ہے، کہیں کوں نہ سݙ، آکھیں تاں برقع پا کے تیݙے کول آ ونڄاں، ݙاڈھی گرم زمین ہے چادر۔ جی بسم اللہ میں نوکر، بسم اللہ میں نوکر۔ بھیݨ کھڑی آہدی ہے، آکھیں تاں برقع پا کے تیݙے کول ونڄاں، ݙاڈھی گرم زمین ہے چادر وچھا ونڄاں، زخماں تے جوڑ جوڑ کے مرہم وی لا ونڄاں، طاقت نوی ٻہݨ دی تاں آ کے سما۔ اڄڑے چمن کوں ݙیکھ کے حیران ٻیٹھا ہیں، سمجھی کھڑی ہاں لحظے دا مہمان ٻیٹھا ہیں، سمجھی کھڑی ہاں لحظے۔ ہر بھائی۔ او میݙا ویرو جوانی ماݨے، ݙساں حسین دا حال کیڑھا ہئی؟ بزرگ پڑھدے ہن، زخماں توں تن غریب دا بالکل آزاری ہے، ہر ہک زخم سید دے کنوں خون جاری ہے۔ سید نماز پڑھݨ دی کیتی تیاری ہے، تیمم دے کاݨ خاک دو ول دید مار۔ جئیں پاسے نظر خاک اوہیں پاسے لݙ ونڄے، ہتھ مارے جا زمین تے رت نال ٻݙ ونڄے، ہتھ مارے جا زمین۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ بابا جی، میرا خیال ہے جملہ اڳلا میں نہ پڑھاں، میکوں معاف کرو، تاں میں اتھے ہی پڑھاں جملہ، پڑھاں شاہ جی، اوویں پڑھاں۔ سݨسو، او حسین دا واسطے معاف کریسو۔ آہدی اماں، میݙا بابا غریب ہے۔ اماں کہیں ویلے چاچے کوں ہکلاں مریندے۔ اماں کہیں ویلے اکبر بھرا دے ناں سݙیندے۔ اماں اجازت ݙے تاں میں بابے نوں ملݨ ویندی ہاں۔ میݙی سیݨ آہدی ہے، رش ݙیکھ، فوجی نال فوجی، گھوڑے نال گھوڑا ہے، نیزے نال نیزہ ہے۔ آہدی اماں توں اجازت ݙے، میں ڄاݨاں میݙا زخمی بابا۔ 4 سالاں دیاں جنہاں دیاں دھیاں ہن، 4 سالاں دی ٻچی فوجݨ ٹری ہے۔ ہر سوار دے منہ دو ودی ݙیہدی ہے، پچھدی ہے، کتھائیں میݙا بابا ݙٹھا نے؟ ہک کمینے ایہو جیہاں ظلم کیتا ہے، معصومہ جھلی ہے۔ آہدی ہے، مار تاں گھدا ہی، ہݨ ݙسا میݙا بابا کن ڳئے؟ یا حسین، یا حسین۔ مولا گواہ جوانو، میں نہیں پڑھدا، تہاݙا حکم ہے پڑھدا۔ اے کمینہ آہدے، میں تیر چھڑینداں۔ ونڄ جتھاں میݙا تیر ونڄ ڈھاوے، تینوں بابا لبھ پوسی۔ ایں کمینے ترے پھلا تیر حسین دو چھوڑے، حسین دے پاسے اچ تیر آ لڳے۔ دھی بھڄ کے آئی ہے، میݙا زخمی بابا، او میݙا تسا بابا، دھی ملݨ آئی ہے۔ سید آہدے، آ سکینہ، بابے دے سینے نال لڳ ونڄ، مر ونڄاں جملے نہ پڑھاں، ہتھ چھوٹے ہن، تیر لمبے ہن۔ شبیر بدن اچوں تیر چھکݨے شروع کیتے۔ چوتھا تیر چھکیا، آہدی ہے، نہ چھک، میں اماں دو ولی ویندی ہاں۔ آسمان توں چٹھی نازل ہوئی ہے، لکھا ہویا ہے، سݙ گھن، میݙا عرش زمین تے آندا ہے۔ سید آہدے، سکینہ، میݙے زخماں دا واسطہ ای، ول آ، آ ول آ، بابا تیݙے ٻہݨ دی جا بݨاوے۔ ہک زانو تے جا بݨائی ہے، دھی ٻہہ ڳئی ہے۔ شالا ٻچڑے مرن شمر کتے دے۔ اے کتا نال آیا، آہدے ٻچی کون ہے؟ غریب آہدے دھی ہے۔ اے آہدے کیوں سݙائی ہے؟ سید آہدے سݙی نہیں، آپے آ ڳئی ہے۔ اے کتا آہدے ٹرے نہیں آئی، نے دے خنجر چلاواں۔ سئیں دے ناں تے مینوں معاف کرائے۔ سید آہدے خیمے ول ونڄ، ستویں قدم تے آئی، کمینے زلفاں اچ ہتھ رکھا ہے۔ اے کمینے پہلی ضرب ماری ہے، بابا بابا کر کے پیو تے آ جھڑی ہے۔ اے کمینے خنجر رکھا ہے، معصومہ دا ٹرے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙے قریب نہ آویں، بتول زادی ہاں۔ ہائے ہائے تماچے ماریں نہ میکوں رسول زادی۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ پڑھدا جوانی ہوئی۔ پڑھدا، پڑھدا۔ مینوں سئیݨ زہرا دے ناں تے جوانو معاف کرائے۔ اے معصومہ پیو دے ڳل تے ڳل آ رکھے۔ آہدی ہے، حیا کر، میݙا تسا بابا ہے۔ دھیاں دے سامݨے انج نہیں مریندا، کمینے ظلم نال ہٹائے۔ ایں ٻئی ضرب ماری ہے، معصومہ آ جھڑی ہے، میں مر ونڄاں جملے نہ پڑھاں، ایں کتے معصومہ دے ہتھ پکڑے۔ ایں ظلم کیتا ہے، معصومہ جھڑی ہے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، تیݙی وی دھی کوئی ہوندی، تیکوں احساس ہوندا۔ ہائے ہائے انہاں تماچیاں دا مل پوندا جے عباس ہوندا۔ ہائے ہائے انہاں تماچیاں دا مل پوندا جے عباس ہوندا۔ ہائے ہائے انہاں تماچیاں دا مل پوندا جے عباس ہوندا۔ ہائے ہائے انہاں تماچیاں دا مل پوندا۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ چھوڑ ونڄ بابا جی، کھڑا، کھڑا اڳلا میں۔ تیݙی وی دھی کوئی ہوندی، تیکوں احساس ہوندا۔ ہائے ہائے انہاں تماچیاں دا مل پوندا جے عباس ہوندا۔ ہائے ہائے انہاں تماچیاں دا مل پوندا۔ ہݨ میݙا ہک منٹ تہاݙے اتے سوال ہے، جنہاں دیاں نکیاں دھیاں ہن، پوتری ہن، پتر دا تماچا ہی برداشت کر ونڄیندے، پتر دی جھڑک ہی برداشت کر ونڄیندی ہے۔ دھیاں مریندیاں کوئی نہیں ݙیہدا۔ ایں کمینے ݙوجھا تماچا مارے، خنجر دے تلے تڑپے حسین تے رو کے فرمیندن، میݙی غربت ݙیکھ عباس بھرا، میݙی دھی کوں شمر مریندا پئے، میݙی غربت ݙیکھ عباس بھرا، میݙی ماتم۔ شبیر کا سرمایۂ تسکین سکینہ، شبیر کا سرمایۂ تسکین سکینہ، شبیر ہے قرآن تو یاسین سکینہ۔ سہمے ہوئے کانوں کو چھپا لیتی تھی، سہمے ہوئے کانوں کو چھپا لیتی تھی، جب بھی سکینہ کو مسلمان نظر آتے۔ مومنین حضرات تشریف رکھو، مجلس۔